السلام علیکم آل ویورز، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ اساں ایں ویڈیو تہاکوں ݙکھیسوں دریائے سندھ دیاں تباہ کاریاں کہ مختلف ٻیٹ جیڑھا ہے نا دریائے سندھ دے سیلابی ریلے دی وجہ توں تباہ تھئن۔ اے وے پیا ٻیٹ وساوہ کارلو والا، کپاہ اچ پاݨی ہے پئی، فصلاں تباہ تھی ڳئن، چودھار پاݨی وی پاݨی ہے۔ تے غریب شودا پریشان ہے، کچے مکان ڈھہہ ڳئن۔ تے پاݨی اللہ دی مہربانی ہے، کوئی جانی نقصان فی الحال تے کوئی نہیں تھیا ٻیٹ وساوہ کارلو اچ۔ تے پاݨی دی وجہ توں فصلاں تباہی دا شکار ہن۔ تے اے وے پیا ٻیٹ ڳجھی، ایندے اچ ہک ٻیٹ ڳجھی دا ہک بند مشہور آ، شاہ آلا سپر جیکوں سݙیندن۔ تے او ترٹے، اوں حوالے نال جیڑھا ہے نا ٻیٹ ڳجھی اچ پاݨی پاݨی ہے۔ اتھاں وی غریب شودے دیاں فصلاں تباہ تھی ڳئن تے تباہی دا شکار ہن، کچے پکے مکان ڈھہہ ڳئن۔ ایں ٻیٹ اچ وی فی الحال کوئی جانی نقصان کوئی نہیں تھیا۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں حفظ و امان اچ رکھے۔ آمین۔